سائين مان نعت به پڙهان ٿو. هلايو ننگر بابا هلايو سهڻي چئو سبحان الله هتي ملائڪ به موجود موجود اٿو توهان سان گڏ ڍوڍي پيا ٿا ڏين هٿ مٿي. غور سان هاڻي مان ننگر جي نعت ٿو پڙهان محمد يعقوب ۽ توهان ٻه ٽي ڄڻا خوشيء ۾ جهومو. هاڻي ننگر هليو ٿو. هاڻي مان نعت ٿو پڙهان ننگر جي. ها. هو تنهنجي زلف جي بند. هو سهڻا تنهنجي زلف جي بند. ڪمند وڌا زندان هزارين مان رڳو. سهڻا تنهنجي شاهي دسي در. اي اسان عبدالرزاق ۽ محبوب ڏس دسترخوان ڪيئن پيو هلي. او تنهنجي شاهي دسي در. سهڻا خوان مٿي مهمان هزارين مان رڳو. سهڻا تنهنجي شاهي دسي در. خوان مٿي مهمان هزارين مان رڳو. تنهنجي جلوي جمال جي عشوه گري ڪيا سهڻا ملڪ متيء وسيع وري. سهڻا ڇا جن ديو ملائڪ پريون سلطان هزارين مان رڳو. تنهنجي زلف جي بند سهڻا ڪمند وڌا او سلطان هزارين مان رڳو. محمد يعقوب ڏس محبوب جو دسترخوان سائين باقر علي شاهه. هو تنهنجي شاهي دستر خوان مٿي مهمان هزارين مان رڳو. مهمان هزارين مان رڳو. اڄ اسان مهمان مديني واري جا هو ڏسو منهنجي محبوب جو دسترخوان. هٿ مٿي ڪري ها زور سان نه به هٿ هاڻ مٿي نه ٿيو وري ننگر پيدا ڪيو. سبحان الله چئو ننگر به کائو سبحان الله به کائو ها چئو سبحان الله ها. او منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه آ. منهنجي پير جهڙو. ننگر مهل وري رئيس عبدالرزاق فقير چوندو دلبر دستگير جي به نعت هلي ها چئو سبحان الله. خير دستگير سبحان الله. وڙ فقير عاشق ۽ ننگر به کا ڍو ڪري شفا وارو ڪندو. او منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه آ. در کوڙ بغير هو دستگير نه آ. عرضمند فوجي فقير منهنجي حسين رحمت الله ڪاڏي حسين رحمت الله سبحان الله هٿ مٿي ڪري ها. حاجي مريد حسين ان جو ٻچڙو امتياز علي جج ماشاء الله ها. سڀئي فقير ماشاء الله ٺرن ٿا چئو سبحان الله. فقير عباس علي به ٺري سو هٿ مٿي ڪري چئو سبحان الله ها. او منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه آ. در کوڙ مگر هو دستگير نه آ. او ڪندا لک ملائڪ سلام اٿس. حاجي غلام نبي به غلام اٿس. جوڙي امڙي رکيو اهڙو نام اٿس. جنهن پيتو بنا وضوء جي کير نه آ. حاجي محمد يعقوب فقير رئيس عبدالرزاق وارن کي به ننگر ڪراء. فقير کي به ننگر ماشاءالله فقير ڏي به هلنداسين ياد ڪيو رهيل آ هلندا ها. رئيس رجب خان وڳڻ نه هجي هو فقير ماشاءالله وڳڻ فقير ته ڀاڳن وارا بابا ننگر اچي ويو رئيس بسم الله چئو سبحان الله. شير خدا بهادر شير خدا بهادر مشڪل ڪشا علي آ. ڌڻي ٿو ڀلجي هي در اٿئي هلي آ. هٿ مٿي ڪري. هي سهڻي جو پروگرام ۽ حاجي محمد يعقوب جو فقير گل محمد جو هي پنهنجو پروگرام آهي. ماشاءالله سوا ڪلاڪ ٿي ويا تقرير ائين غلام فاروق گهڻي دير ٿي آ. ماشاءالله گنج چئو سبحان الله زور سان چئو ها سبحان الله سبحان الله هٿ مٿي ڪري چئو ڪعبي ۾ ڄام ڄائو اکيون نه ٿي پٽيائين جڏهن آيو مديني وارو اکيون کولي ڏٺائين. محبوبن چيو مرڪي، وه واه علي ولي آ، وه واه علي ولي آ، ڪاڏي وڃي ٿو ڀلجي هي در اٿئي هلي آ. سائين باقر علي شاهه ٽشو منهنجي لاء بچائجان. سبحان الله ڪاڏي وڃي ٿو ڀلجي ابا کلو هي محبوب جو ميلاد آ هتي نچو کلو ڊانسون ڪيو ڇو ته ڪعبو به نچي ڪعبو خوشي ڪري ملائڪ نچندا اچن حورون نچنديون اچن تون اسان ڇو نه نچون خوشيون ڪيون ڊانسون ڪيون هٿ مٿي ڪريون پر اهڙي خوشي ملهايو جيڪا شريعت جي اندر هجي هٿ مٿي ڪري زور سان چئو سبحان الله. هٿ مٿي ڪري چئو سبحان الله. اوهان جا عاشق هزار آهن اوهان جا سهڻا عاشق هزار آهن سهڻا اسان جي غلامي قبول پئي هيء وڳڻن فقيرن جي غلامي قبول پئي. اصل کئون آهيان اوهان جي ٻانهي. چئو سبحان الله زور سان. اصل کئون آهيان اوهان جي ٻانهي. هيء بندي بيڪاري قبول پئي. شل اوهان جا اوهان جا عاشق هزار آهن. محمد يعقوب عباس عليء جو ميلاد قبول آ قبول آ قبول آ وڳڻن جو ميلاد قبول آ ڏيو مبارڪ سڀئي حاجي محمد يعقوب کي. اڄ ميلاد ننگر اهڙو ٿيو جو وڃي خير ٿيا. اڄ جماعت هزاري آئي محبوب کان پنڻ اڄ وڃي خير ٿيا. ڏيو مبارڪ سڀئي هڪ ٻئي کي. ڏسو ڪيئن پيا ننگر رئيس عبدالرزاق سائين باقر علي شاهه. ڏسو ڪيئن وڃن پيا ننگر به ٿي ويو هي محبوب جو دسترخوان حاجي مريد حسين هي سهڻي سردار جو موجودو جي هت ڀت هجي ها ته ماڻهو هڪ ٻئي کي وڙهن ها پاٽوڙا ڀڃي ڇڏن ها مير سرڪار جو ڪرم آ ها تڏهن ته عاشق چئي سن آهي سهڻا ڪي آپ رهتي هي مديني ۾ يه ڀي حقيقت هي مگر آپ رهتي هي ميلاد والون ڪي سيني ۾ مگر آپ رهتي هي عاشقون ڪي دلون ۾. هٿ مٿي ڪري حاجي محمد يعقوب کي چوندو آهيان ته ماشاءالله هي مون کي پنهنجو پروگرام آ ٿورو ٽائيم ڏي ته توکي 3 ڪلاڪ تقرير ڪرڻ. حاجي مريد حسين هٿ مٿي ڪري سنا هي آقا ڪي آپ رهتي هي مديني ۾ يه ڀي حقيقت هي مگر آپ رهتي هي غلامون ڪي سيني ۾. غلامون ڪي سيني ۾، عاشقون ڪي سيني. اڄ هتي آيو آ مديني کان. منهنجو مصطفيٰ اڄ هتي آيو آ، آيو آ، چئو آيو آ. اڄ اسان ميلاد وارن کي، اڄ وڳڻن فقيرن کي، سهڻو منهنجو محبوب مصطفيٰ ونڊ ڏيڻ آيو آ. عباسري مبارڪ اٿئي نه ڏيو مبارڪ فقير سڀئي. فقيرن عباسليء وارن کي ڏسو اڄ ڪيڏو وڏي شان وارو ميلاد ٿيو آ. فقير ٺري رهيا هن، خوش ٿي رهيا هن، منهنجو سهڻو سردار فقيرن سان گڏ خوشي ملهائي رهيو آ. هٿ مٿي ڪري ماشاءالله هيڏو ڏسو اسان محفل هلي ٿي ننگر هلي پيو کائي پيا کڻي پيا اها جماعت ڏسو ته ملائڪ موجود ناهن ته ٻيو ڇا هي مقبوليت جي نشاني آ. هيء مقبوليت جي نشاني آ. پاڻ موجود هن ڏسو ته پنجن منٽن ۾ هزارين ماڻهو کائي ويا. توهان ڀت پيو ته خبر پئي نه. ٻروچن جو ڀت ٿيندو آ هڪ ٻئي کي ڌڪ هڻندا آهن. اڄ مريد سين ائين فوجي ڏوڍ هٿ مٿي هلو هلو اندر ريسار جي خدمت هلو اندر. الله سائين ميلاد وارا ها ڀاڪر پايو پاڻ ها پاڻ ڀاڪر پائي ملو هڪ ٻئي کي مبارڪون ڏيو محمد يعقوب کي مبارڪون ڏيو ابا گاڏي پور تي ڪاهيا ته هلو پٽ کيسڪل سور پڙهو سائين باقر علي شاهه هلو ننگر هلي محل کان ڪجهه ٻوٽيون کائو جو ٻوٽيون نه کايون ڀتر يا موهڙ پر هي ميلاد اڻ کٽ کٽندو ئي ڪونه. ياري شريف ماري حاجي مريد حسين ياري شريف جي دعوت تي راضي نه ها ضرور وڏي ها.